بقول أفضل يتضبع إلى آية بقول كنتم يتضبع من سورة الأنعام. الله سبحانه وتعالى وحيابها أخلاق تصابت لي دقن حمدة والمن الديني وحان الله حرامين إن الحرامين وحان الله حلالين إن الحلالين وحل من الديني في آية خير يهودين شرعية وإن لي مادين يفتنا أيديان بألوغ حرامين وحياب بطن وطيبان وحلالا. النبي الله محمد نوي الديني مركي عقوبة رفض عليها تنوي الديني marka allah wuxuu leeyahay fayn kadabuka haday ku beeniya mushrikul arab iyo yahudi iyo kuwaasi faqul waxa tiraahda oo duu sheegta rabbukum rabbigiin zuu rahmat rahmat ku saahiba weeye saxmada sawaasicatin ballaaran walaa yuridu lama celiyo baasu ciqaabtiisa canil qowmi qowmti almujrimiina dambiilayaashaa. waxaa la leeyahay haday ku beeniya laba macna meesha ku jira tariib oo tarqiib waxa la yiraahdo khayr jicleysiin waxa weye sida qofka dambiilihiisi una u quusanin oo raxmad ilaahay inay ballaaran tahay intuu ogaado una u quusanin iyo dhinaca kaleo tariib uho qofka dambiilaha ah inuuna dembiga kusii adkaysanina uu cabsado labadaasaa la isbadba dhigay. markaasaa waxaa la yidhi rabbigiin duu raxma waasica idinkuu beeniyey haddana raxmadii alla idinkama xidhna wey waa idin furan tahay inaad soo gashaan. midda kale waxaa la tilmaamaya waa wax lala yaabo ilaahay dulqaadkiisa subxaanahu watacaala dadkaa nabiy llaahi maxamed beeniyey khayru khalqillaahi beeniyey rusushii beeniyey yaanu haddana alla cadaabka kusoo dejinayna oo raxmadiisu ballaaran tahay. marka taasuna waa wax cajiib oo waa laynagu baraarujinaya ilaah raxmadiisa ballaarnideeda dadkaa mukadibiinta ciqaabta uma soo dadejinina waa ukaadiyo fursad baa la siiyey si ay diinta usoo galaan oo ayna marba siiye u helin. marka allah wuxuu leeyay fain kadabuuka haday ku beeniyaan adigoo khayru khalqillaahi ah faqul waxaa tiraa rabbukum rabbigiin zuu raxmati raxmad kuu saaxiba way waasicatin ballaaran oo ciqaabtii idinkuma soo dejin raxmadiisa waxaa ka mid a anlaa yucajila lakum alciqaab inuuna soo dadejinin. midda kale raxmadii alla way furantaha idinkama oodna fursad baad u haysataan inaad hadda soo gashaan. dhinaca kalena walaa yuridi lama hojoogsan karo macnaha lama celin karo ba'suhu ciqaabtiisa alla subxaanahu watacaala baaskiisa عن القوم المجرمين قلد الدمبيل يا شاء سيقول الذين كوي وحيدها يا وقال لي أشركوا مشركوا بي لو شاء الله الله هدو دونا ما أشركنا ما أنا شريك يا لين ولا أباونا أبا يوغا ينا ما شريك يا لين ولا حرمنا منا أنا حرامينين من شيء شينا ما حرامينين يعني ما قدر ألا ويدي قدر لما يلقى ما رميلين قدر كمركا وحاقوها القبصة قصة الضلالة يا قدر كان لو قبصه قدر قال لي وحو اللي قويه لكن قدر الله شرع بها لغولا دقما ذات اذا قدر كيبا لي شو ديبي ومر هدي قال لي يقدر يساسا نشكاها حق ما وين الشرع كل دقل فقدر قال لي فمثلا ذات شدو كلي وقدر قال لي ذات اذا ذات شد اذا سانشكاي سلو وقدر اللي لما سبه وحاد بسينا تذات شتان لطبا فانكو كلا سلو كلاوي وحوي عدو وكلا هدي شلال وقدر الله ان شو ديب لمايا marka qadar alleh sharci baa lagula dhaqmaa weyn. marka waxaa marmarsiiya ka dhigta kuwa aan doonaynin inay tawbo keenaan baa marmarsiiya ka dhigta dadkeena qayb waa laga helaa dee ilaahay baa iqadare sidan yahay ku dhaan sayaquuluun ladiina kuwi waxay leeyihiin ama odhanaya ashrakuu mushrikoobay low shaa allahu allah hadduu doono ma ashraknaa ma shariiki alleh walaa abaawnaa abayoogayana ma shariiki alleh ولا حرمنا من شيء وحبب ما أنا حرمني دي الله لو قدر يا حقين كما ما قدر الله ما يلا قمر قدر الله ما يلا قمر ولي شرع بالله ولا تقمع رضي الله عنه عمر بن الخطاب عل الله حي فمثلا مصر وكلا اللي قلت لي ده هذا مر في المرة يا لين مصر وحقنا عي لا عم بقى كتير عمر بن الخطاب وحلا تشري صحابة دي لسعة في قيبوا إنه وحي تري مراد في الله هاي هكذا نقول قيبنا وحي تري saxaabadii nabiga kula socoto raggii oo dhama kula socda cunka ha u gali. marka abu cumayd ibn al-jaraah baa kamid ah raggii yidhi colka wado mudaadka ali hoosi marka wuxuu yidhi atafiru min qadar illahi baa lagu yidhi cumar bin khadaab ma qadar allaad ka cararay abu cumaydaa ku yidhi markaasuu yidhi nacam nafiru min qadar illahi ilaa qadar illah imatal geel haddaad leedahay ama xoolo wadato oo nog dhinciyaasowto dhinacanu barwaaqo tahay dhinacanuna abaar tahay dhinaca barwaaqada haddaad daaqdo suu qadar ilaahi maaha
أبارك هذا الدكتور وقدر إلهي مركز نفذ من قدر الله إلى قدر الله ما نعرضين مركز قدر رغم ما تمثل تروي شرط ما لغولة ما يقدر خير الله هو إليه مركز كذلك الصداق أي هو سكو فيني نبي الله يوم يكذب كو فيني الذين في مقابل هو كورهين حتى إذا قوي إلهي قدمي بأسنا إقابة يدى بدمية إقابة يدى يعني بأس هو وإقابة تقول كوي هوره هو أمبيالي هوره بيني شري مركي بريان إقابة يدى دمي شري مركا كوي نواسيري وكل إقابة هو بيانه رحمة الله نواواسع دو إقابة هو دبل ليه كذلك سيدا قوة نفو بينيين يكذبه بينيين الذين قوة من قبل يكون ريي حتى إذا قوة إلى إذا دمية بأس لا تبقى يقول لها لاغي بأو قمت اللوتي أكسدي وعلى أول غلقة باوي بيني ترسوش ورهو ألا بيني كري وحدي كوكو كلي أما هو قلوا حاسكوتي هذا ليه أشي أكتار هل عندكم أكتين نمية من علم وعلم يهو أدنوغا ورونتي من المتيرا وحقا لي حقا لا كي ميو بل واحد من الله ذلك من كي هاي إن سؤال الله سيدا لي شرعي وعلم يهو هاي ثاني متيرا وفتخرجوا لنا أبناص وبإحسانا كفايدي سنة بي وعلم هذا ثاني متيرا وين فقالوا حليا إن تتبعون ما تتبعون مطرع عيسان إلا ذلنا ملا أول مويل وإن أنتم ما أنتم إذن كنوا متيرين إلا تخلصون إن تقيا سيسان المويل يعني أظهرون إسكهن بي سيسان ويوحوان بيسون متين وين بس علم ما هي أنا والغرفة ما يني علم ما هي سانته وحللي تهاكم ويوه هي قال لقول عجز قلينا يا علم ما هي أنا كانان وهو يقفك سوى حقوق عنا وسيدة لدوريين دليل ويديون هذا سوينا دليل وانتساط الأصحاب هاي سوحا هكو لبود الروحة هدو وحلي ما هذا شيء إذا نعلم من هكو لبود بلولان وحن دليل ما هي سوحا وسيدة لكلا لدوني والين يتغفر يا وين قلوا حاكد هذا النبي الله هل عندكم أكتين نمية من علم وحبوا قال لي ما وعلم أما هيسان ووحد منه شرعي هاي كصابسا فتخرجوا لنا أبنصف بإحسان ومتى نتصال إلى أرقنا إن تتبعون ما تتبعون مرة عيسان إلا ظن ما لأول مريان وإن أنتم ما أنتم مثل إلا تخرش إلا تخرشون إلى تسقي عسان إيسان المريان خرش يوحى ليلة وإسكاء ما لأول ويوحون وحاس وحاس سيدا سوي عن دليل هين قلوا حاتل أهدى بالي هذين أن يدنك حجاهين فلله الحجة البالغ الله بحجة هي مرك ورنقى حجاهين أن صرع ويدنك هذا الدليل ويدين أنك دليل كاهنا قلوا حاتل فلله الله حوصنا هذا الحجة الحجة البالغة وحيال دير والله قد ما شقين كرين أو عضا واضحة يؤلل هي مرك هذين أن يدنك حجاهين حجة صرع وي فلو شاء أهدو الله الدونه لهداك موذي قانون لها أجمعين دمانتين مرك الله قدر كيسة ماشى كمر ثاني الله أنا حكمهم بكليا وحروهن لله يعني حكمهم بكليا والله سبحانه وتعالى إيمان اختياره ونقطبه وحال الله ربعي وحوي إيمان خياك وخفتي عقل كيسة وقدرت عقل كي عاصمات كي قرشتي هذين الوسيين إيمان خيار كذين قدر كي أجل كليا لكن إيمان كقصب كي قيمة مر المثل هي بني إسرائيل وكالبور إن تلا دول فكي يالله كوكا يعني سيداتي فوقاتي خذوا ما أتيناكم بعلي كاسو إيمان قيمة لما حرمة سيسعوني مركي وحاسو لما ذو بيجيب هلك هذا كاسي وضيا مركي الله سبحانه وتعالى وفقت بلها لكن ما خياره الله طبعا فلو شاء هدو الله سعونه لهداكم إذن هنون الله أجمعين دمانتي قلوا حاسد على نبي الله يوم هلوم الله تعالى يبا قوي أنا معنى شهداءكم مخاتيالتين الذين مخاتيالتين يشهدون كم مخاتيك أيه أن الله ألي حرم هذا وحنا كيف يسانينو حرام يالي بالعرب مخاتكين لي مخاتك أعضوها يسانينو وحن الله حرام يالي كينا وحن الله وحد هيري كتانو دمي يالي أما علم النوصو صار أما مخاتك بروكتوغ كينا إنو وحن حرام يالي يدى الوعد يزقلين يقول وحن قتل هذا هلما لك علي شهداءك مخاتيال فيه الذين مخاتيال فيه يشهدون كم مخاتك أي أن الله الله حرم هذا كانينو حرام يالي فيشهدوا حتى يقرا قيل هذه الله حرام يا ليون هذا الكافوس يا كيسان فلا تشهد حلم مرخاتك انه هلق بالمع ومعوض او وارنتين هذه فكد النبي وارنتين ما لها طريقه حن قفكي قادة الا كعماها طريقه حن قفكي قادة لقاء نوزاع ماي هذا يقو قراء قيل هذا الله حرام يا ليون يقو هكو راعينو هكو تاقيرين الليلية اي بنتو تايو شيغو فراس كذقات ان شهدوا
هذي كم خاص كعان عبدية ويرادي وحن الله بحرام يلي فلا تشهد لما خاتك علمهم معاذا ولا تتبع حراعي أو الذين كوي الدوني الدولة أمر بالدولة كذبوا بني فآياتنا يده يقبيني والذين كوي حراعي لا يؤمنون أرهمين بالآخرة آخرة أرهمين وهم يكون يعدلون فربر لكي بربهم شيك لفربر لكي عدل هو الله بربر حقوم الردوي الله هو سوي وحكى لفربر لكي كوى مرنب حراعي بلا يتصاب الدولة لأنهم يقبلون حوادوا ذا حراعي سبيل محمد مصر عيه تدكى لقاتين يا يوم تدكى الشراء قاتين بالي وحالي لأن هذا الكو سبيل محمد مقرن عيه لكن تدكوه في الدنيا اي سوفونا ودو لمدنا راعي ما يوم الله أقول ليه ولا تتبع الراعي الأهواء الذين كوي شعي الكوضة أما خبيب دورة كذبوا بيني بآياتنا يده يقبيني والذين كوينا هراعي لا يؤمنون أنفمين وائل سلامين بالآخرة آخرة أنفمين وهم يقولون يعدلون بربر لي شيء كله بربي رب قد عدل جو حالي لا لبض الله يسره لو مررت وحلو يقانه رب قد بيوح كله يبربر لي يا مولي قل وحاكي لبالي للنبي الله تعالوا بالخارية أطلوا أن أغريوا ما حرم ربكم ربكم وحو حرام يلي عليكم دوشين وكا حرام يلي أن أغريه كاري وحاكي لك أجيبسان الله ما حرام يلي وحو حرام يلي نبتها وحقيقتها أنا كنت الأغرياء بالكاري وما حيوحا والله حرام يلي الله تشركوا إلي إذا لو ذا جنين به الله شيء شيء عبادة إني لو ذا جنكو وتحسنوا وإن أدو صمفشان بالوالدين أبي هويو إحسان أدو صمفال وتقول له هو أمر وصمفال عليه مركوا على حرام يلي وعلى حرام يلي مجل الوالد وصمفال وحا حرام ووالد لأهما فلا حرام حرام لماذا هل كاسب سوكري ولا تقتلوا هدلين على أولادكم عدوكين من إملاق قاتلت إذن هاي التحوت لنا نحن أننا نرزقكم أرزاقين إذنك وإياهم يقبك وعلى اللي هدى دولي سوى سيدي النبي الله محمد دفتار الفيسي وشابت دي فتا الله إن أقري ذا هدى دولي آياتا يلوضا آياتا كتم بي أقربون عبد الله بن مسعود بايري دفتار كي وشابت دي سن oo sharciyeysan haddii aad rasaynaad aqrido saddexdan ayadood aqrigu marka la wuxuulayay ani kuntu aqriya kaalaya maxaa idinka xaram yalay shirkiga waxa weeye shirkigu waa heer khatar ah oo waxa weeye wuxuu nabiga kaleey cali sallallahu alayhi wasallam jibriil baayi wuxuu igu bishaareeyay qofkan alle u shariigeelin inuu dakhalo janna wa in zina wa in sarq أقول لك بعدي يا رسول الله وين زنا وين سرق صدق قول بك عليه فغم في أبي ذلول يعني وبيور وحلو يقانون مركز سلا سوك على شركة وهي تاسو قرسية أوكي أنا مشرك هين موحده لا بد وأن يدخل الجنة وين قال لكن شركة هديه لي ماذا أفكم ما يسجلوا قليا وحكى الله إلى أمري والد الله إحسان فله الله سبحانه فلين وأول إذا عروتينا نهلاينينا قاشا دفير متى سورة الإسراء ولا تقتلوا أولادكم خشية إملاق بالي قاشا كعبت قيد ويتاس متى قفتا سواقفا قاشا هيني لكن عروتا كصوب إلتي بوكي يبيني قاشا كوكينا نواترا كنحو حليا متى نواخسية من إملاق وقاشا مركا أنت دفير متى مركا عروتا اللي هرمي ماشا نحن نرزقهم وإياكم بالي وقاتل عروتو إني ودي كي أبيني مركا عروتو إني فيزكو قوليبا يواتاني قاتل كعبتن إني وي ماشنة قاتل إيقا هم سدرتين باللي عروتو الله إني ألقا إذن كي إذن إبلاقين سيدا سوكا لي قلوا حافظة تعالوا كالي أطلوا عن أغريه ما حرم ربكم ربدين وحرام يلي عليكم دوشينك حرام يلي وحيدوكو أتكتين ما هي الله تشركو إني إذا دوشري قيلين ولو إذا جيني به بالله شيئا شيئا في العباد جدي الدجاج يوجد دوني ها هذه كم يوجد دوني ها وتحسنون هذا سما الفشان بالوالدين أبي هو إحسانا وسما فل إن بدم بقران كل سلا حريريا شركه اللي كان هيه والد الله سما فل هو يا الله سبحانه وتعالى ذاتك سمي لكن سبب كوقف الجبد وقصر بحيو أبي هو يوم وسبب ككوباد وين مركب وفي النبي محمد لها هو أبا الجود ميسد أبها هو يدها iyagoo adoomaa inta soo xoreeyso oo jooyibisa aad xoreeyso mooyaan si kale uguma barbidi kara hal mar hooyo la xaday wax ka daran ma jiro
وحيده ضعيف بي مركا ولعا مركا يقومولي حانون مركا ينوجينيسو وحاوية دريال كأية كاددي وحاسونا وخذها بيليين أبقي كدن كانوا ويوانا سنين هير كي مركا سيل لوما بلقودي كراوين لوما بلقودي كراوين حتى ولا تقول أفل لكم أخذ المال فالوحكة لداي هذا الصنها وقورنا لي أن تحسنوا بالوالدين إحسانا ولا تقتلوا أولادكم عروتين هاللينينا من إملاق حاصلة قاتل فقر حتى إذنك حاصلة ذاتي هاللينينا نحن أنك أن نترككم إذنك إذن رجاتينا إيا وإياهم إيا قبل إذنك رزق إذنك ما ربع ولا تقربوا هؤلاء وأننا الفواحشة حمارة الدمبقة حمارة فوشة حمارة ظهر وثم مغضة ومنها فاحشة كمدة يوما بدنا وثم قرصومة فإذا قالوا لي السلمان من سبالي dadan ci jahiliga wuxuu ahaa jinada qasoro saaxiibtinimada hoosta inay dib ugu arkaynin jinada qabliga ana dib ugu arkayeen oo ka xishoon jireen marka taa qasoro iyo sadaahid waa isku mid baa la leeyahay faaxsho dhan baa sahadda loo jeedaa xumaan qasoro iyo tu dhaahira midna iska ilaaliya leeyahay waa way sideedaba waxa lagu amro tuhiyada wadu leedahay salaamo fataqullah wa sada laakiin wixii laga nahiyo gabi ahaanba yaa laga helin weyn fatax ma in yadna fatax ma وهي خطأك هذا على مركبة التوفيقين ولا تقربوها ودواننا الفواحش فاحشة فاحشوينك ما ظهر وحي ظاهري ومنا فاحشتك وما فدنا وحي قرصون ولا تقتلوا هدينا النفس نفس هدينا التي نفسي حرم الله ألا أحرامي إلا كيما كانوا خوارج بها هاي مركب مركب يتكمان قبطين وحصارين ويروان هذا فدح باليسك الدلاغون من كفر عن دين قلت دين في شكل قالوا به ولقي انت صوب علي دين في الإسلام مركلي ما كبه لك مفكر ومن زنا قلت زني سنة والد بلابون جاهلي قي الإسلام منك من زني سنبون نفس حق الآن قلت كد لنا والد بلابون ولقي نروح حق الآن كم تلمون فيما تقتلوني بلو أربع هذا مثل إيش مركزت إحلاتهم بار إسلام كله دين فراه هذو وحي أبدا مو حديث فقدر يوتر لكن هذا صدح ذا يقول له وين ما كان نفسه حق اللي قد لما هو يعني سيك لين لو دلما يقول له محمد وحولي هاي قبك فصحة أبنان توبة كان يفصحي وأبنان إله نفس مؤمن الدين وين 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 تسوح حتى عبد الله بن عباس وحولي هاي توبة ضمن نفس مؤمن غفي دل لا توبة اللي يقول لي عبد الله بن عباس ولا تقتلوا هدلنا عن نفس نفس هدلنا hadda in gacanta lagu dilo kaliya ma aha afa dil lagu dilana waa sidoo kale sabab haddaad u noqoto waa sidoo kale waxyaabo fara badan baa jira xataa nafta hadii la dilayo in been laga sheego waxa la badbaadiyo yaa waajib ah oo been laga sheego badbaadinteeda leh nafar xaq lagu dilin waa walaa taqtulu hadilin an nafta naf allati nafsi haramallahu allahu haramiyal illa bil haqqina tudishan mooyaan dalikum sidaas dadlaaran ka fiican يوصاكم بدين دردار مي دردين به سردار كافي سردار كافي عن محال إنو دردار مي إنا الشركة اللي إسكا إلالي والك الله سما فالو عروس الله اللي نيقا شردبتك فاحشة اللي إسكا إلالي نفسنا على دين دائركم كاتو وصاكم ربكم به شيء قاسي بدين دردار مي لعلكم تعقلون سيئة فهمتان ما كميشن وحيابها لعلكم تعقلون بالي waxay waa aqal laan baa waxana oo kala kalifi kara aqal laan ya waxana oo kala kalifi kara marka la'alakum ta'dulina ayada atam la'alakum tadhakkarun la'alakum waxay tattaqoon labada ayadood ee dambe marka la'alakum ta'dulu si aad u taarta marka aqal xumun baa waxa sameyn kara qof aqal xumun aqal lahayn wala taqrabu hawda walilu allalay maalal yatiin aqoon ta xoolaheeda illa billati u dawaashii mooyaan هي يلو أحسن في عناي حتى يبلغ أقوام إلى وقال أشد وحوك إسو قالوا لو يتمتر نغشني يتمتر ما لها أقوام دار حوله هذا كتاب من وحيابها نقول لما عملنا بطل حولها مركي سوتي ولا تغربوا مال اليتيم وفي صحابة الدبايستان فهي إلى دين دي سيدان يلا روح أقوانا يوم الحوري سيد قولي سقفقوا غينو فاشين كقولي وصيانو مركات تالي لفيت خالدهم بإخوانكم في الدين بالي واشكد أستاذ مركات دات إخلاح الجهداء oo iyaga u daneeyaan isku darsada wada cun wax dib ma lahayn qofkii u dhaqaaleynaya aqoonta xoolaheedana intii wajiradiisa inuu ka qaato yaa u baa u fasaxan marka maalka xooluhu waa sidaa weyn walaa taqrabuuha u dhawaamina maal yatiimi aqoonta xoolaheed aqoontu waa ilmaha aan aabbaha lahayn oo weli qaan gaaray laa yutma bacda alixtilaaf
waxa ay agoonimo ma jirtaa duq mar qof uu qaan gaaray illa billati timo iyo dhawaashihii mooyaane iyo wax sabab fiicnay waan iyagu dhaqaalaysa xataa nabi wuxuu yiri zakada uga bixiyay in zakadu ka cunine ilaa hadii meel la dhigo oo loo ganacsanin oo loo baacnu shareynin sanadkii la arkaba in hadii laga qaado zakadii baa ka dhammaysanaysa waa in loo ganacsado zakadana laga bixiyo markaa xataa yabluga ilaahu agoonku gaadho ashudda wuxoogiisa gaaro وأوفوا أوفية الكيل ميس كأوفية مثلا وحميس ما وحميس إنسان يقول ميزان وزن كذا في القشة سعاد النماء ما كانت وحم إنسان أما وحم أدم ميزان إنسان أوفية مدحنا أو قم إنسان أوفوا أوفية الكيل ميس يقول ميزان وزن كذا في القشة سعاد النماء كأوفية لا نكلف ما كان لكم ما شقين بويدي نفس نفس إلى وتعود للمويا meeshaas macna weeyba ishaari waxa weeye sawixii waa wax la meeshi marka boqolkiiba boqol isma dheelitiri kara waxa weeye midhihii waxa laga yaabaa wuxuuna inay kala dhinmaan marka wixii aydaan awoodi lahayn allah waa idinka dhaafay buu leeyahy lama boqolkiiba boqol isma keeni karta misaanka wax yar inuu ka dhinmaa suuragalaho wax yaro lama qiyaasi kara bani aadamka awoodu male allah waa idinka dhaafa u leeyahy ilaakiin waxa weeye waylu lilmutafifiin alladiina ida ktaaluu cala annaasi yasukuun markay dadka ka miisanayaa waxa weynbay kaga misana way ka oosan wa idaa taaluuma wasinum yuxsiruun markay dadka u miisayaanna wax yar bay ugu miisayaan hoos bay u dhigayan waa kuwa waidaa qubtum markaad dhahaysaan hadalla facdiluu caadilnimo sameeya walow kaana haba ahaado qofka aad hadalka ku leedihiin oo ku markaad ka cishaan bilmatel laa qurbaa qaraabo kuu saaxiibaba ha ahaada yacni hadalka uga turin hadalka runta ah sheega oo xaqa sheega oo haddii qofkaas aad ku markaasi kacaysa wax loo haysto xataa haddii uu qaraabadaada yahay ha ku qarin inaad sheegto yaa uga wanaagsan isaga inaad xaqa ku qarise hadal oo dhanba markaad sheegaysaan hadal xaqa ha ahaada wey macni idaa qultum markaad dahaysaan hadal facdiluu caadilnimo sameeya walow kaana haba ahaada kaa aad la hadlaysaan oo aad xaggiisa kasii kusoo jeedaani macnaha aad ku markaasi kacaysaan bilmatal amaad wax u sheegaysaan idaa qurbaa qaraabo ku saaxiiba ah wafi cahdi illaahi ilaahay ballankiisana awfuu oofiya ballanta alle waa kaan in badan sheegnayo ballanta alle qofku marki tawdiidka soo galo allah buu ballan la galay ballanta kalena waxa weeye dhoofilaya ballanta magaca allah aad ku gashay wey allah ballanta aad la gashay oofi magaciisa ballanta aad ku gashay oofi ilan ilaah dadki baa lagugu aaminay allah dadki baa lagugu aaminay ballankiisa oofi wey wafi cahdi illah waawfuu oofiya وبعث الله لك التي سنوفو وفي أبقاد ما قد عيثه قد شيء أما الله أبقى لك شيء لك ذلك السيدات يوصاكم إذين در دار ميته الشيء يو الله إذين در دار ميت والسيادة فاعلك هو الله ذلك وصاكم الله ساس إذين در ميته ذلك يعني فيه ذو حيكون نقول إيسا إشارة لعلكم تذكرون إنا دو أنتو إيسا ترتيس حسوس نار يعني اللي مشدرت دين الله سمي الله غيابا يجنوا يجنوان وكتالا إلى لعلكم تذكرون إن أخصوا سطان درتين فالي ذي قدر دار وأن هذا صراطي مستقيما مؤلا لي أن هذا كأصلة المامي صراطي جيد كيدي هو مستقيما حسين حالو سوسن يعني إن فتبعوه راع جيد كي ألا أتوصنا ومثال إراشا كاها علي إن أنا هو الله أنني أن هذا كان صراطي جيد كيدي هو مستقيما حالو سوسن يفتبعوه الراع ولا تتبعوها الراعيننا الراعينا السبل والدويك أو فتفرق أولئك كلا فردية شيطان كبيكم إذنك أن سبيلي وذبي على أولئك كلا فردية ودوي فربدن دقاتي يبو نبي الله محمد عليه الصلاة والسلام من سورة وذبي بسود الصدا أوسع حريشم بسدا أوسع حيث وسنا وكان قال الله على هاي هذا أنا حريشم يوكش يا حي هو أسوأ ودويك شيطان ودول بشيطان بأسوأ تابع كالي لهم عن هذه الناس taasna waxa weeye qur-aanka ku gacan haadinaya waa qur-aanka midaas mudal sheega waa cidkii alla waa qur-aanka iyo islaamnimadiiyo wadadaasay kugu hanuuninay wadooyinkaa shaydaanka haddaad u laxato waa khatar marka taa shaydaanka haddaad lacdo shaydaankii muxuu kugu marmata waxyaabo badan oo jeceshahay uu nafta u sheegay haddan iskaga raacaysu ku leeyahayo salaatood waxoogay iska yarkii ku leeyahayo waxa weeye hurdada kaaga fiican welibaa iska qablayn doontaa aad u doonta waa ka ugu roonkaa war wadooyinkaa iska ilaaliyaalay الله وجل يهي ولا تتبعوا الراعنا الشغل والدويك فتفرق ويدن كلا فرديو بكم يدن عن سبيله الله وجل يسيد كلا فرديو من بمال ولا كع ذلكم سيدا وصاكم إلين دردار مي الله به شيء قاسي إلين دردار مي لعلكم تتقون سيد الله وقفق ذا
marka kuwan uu taqwa u baahan yihiin qofkan taqwa lahayn sidan ma yeeli karo la'alla kun tattaqoon shaad Allah uga baqda sumaatina waanu siilay Muusa Muusa alkitaaba kitaabkii tawreedaha tamaaman xaaluhu dhammaystiray kitaabku alkaraamata wanicmata cala aladii ahadkii axsana sama falay nabiy llaahi muuse ba ka soo qaad kitaabka muuse la siiyey wuxuu dhammaystirayaa sharafkii la siiyey nebi muuse yuu sharafkidayaa iyo cid kastoo ku dhaqatay sharaftiguu dhammaystiraya marka tamaamata waxaa la yidhaha mas-uulkeedii waa go-aanyahay tamaaman xaaluhu dhammaystiraya kitaabkaasi alkaraamata wanicma cala aladii ahadkii axsana sama falay qiraa kalaa jirto axsanu ah marka qiraadaas waa iskashaad sidaasu baynu tafsiir ahaan ku daynay ثم أتينا واسيني موسى موسى الكتاب واسيني تماما حالو لما يستري كتاب قاسي الكرامة والنعمة على الذي أحد يقول لما يستري أحسن سما فلي أو موسى في عند فر علي هو تفصيلا كلا عبدين كلا بحبحين لكل شيء شيء لا كل بيو كلا عبدين وهدى هارون هو رحمة الرحمة يو ياي نبي موسى عند فعده ودن الله سبحانه وتعالى وحوليا كتاب كاتي سيقولي فيه حكم تماما على الذي أحسن تماما النعمة والكرامة على الذي أحسن كيسا ما فلي هي وتفصيل الحالية كلا عبدية أما كلا بحية لكل شيء شيء لك كل يقول له بها يعني وهذا الحال هنية والرحمة العملية يعني محاسلة الله يلي لعلهم غيبا إسرائيل باللقاء ربهم ربهم لكل كيسا إن يؤمنون إنكم أيام كتاب كواحد لبسه التكين أيام وإلي الله كميانا قيامها كميانا النبي موسى راعون وشرعي يكونك من الهاي وإلي شرعي التوريد دو سوتكي وإلي يكونك من الهاي مكي لسوسي التوريد الواحد اللي هو سوق راي ونور السينة والتقي فعلا يلي سوى ميشي سوى إنا قد فتنا قومك من بعدك وأبو الله موسى مري فكو ديبي لو سبي هذا إلهكم وإله موسى فرنسيا مركز الصباح يلسوى الواحد وتمركو كسو لو يلو هم همدي مقلي ديبي لو هداري سنت تمنين أي كبو حياب قويم هذا صوت الفتنة بقع بقعه كثير وأنقل الواحد وأخذ برياس أخيه يجره إليه قال يلا مدى بولا في صفرته يا ابن عمر لا تأخذ باللحية تقولي ولا بغته مركز يبنوا الإنسان كتاب الله تلقى لي ويكبروا ذلك الله أقول لي هاي لعلهم وحي مذيين كتاب كهاتين قبصدان بالغاية ربي ربي بعض أما لعلهم شيء يؤمنون أورهم يا بالغاية ربي ربي قل لكل فيش قيامه وهذا المنزل على نبينا محمد كتاب كتاب وهي أنزلناه عن الجن مبارك وخير بنا هذا خير بنا فاتبعوه راع واتقوا ربك بقى إذنه كتابك كعمل فلي لعلكم ترحمون في الليل إن كنا حديثون الحديث هذا لوحيتك كتابك قرآنك الكريم المنزل على نبينا محمد كتاب كتاب وهي أنزلناه عن الجن مبارك وخير بنا هذا خير بنا فاتبعوه راع واتقوا ربك بقى إذنه كتابك كعمل فلي لعلكم ترحمون في الليل إن كنا حديثون الحديث هذا لوحيتك كتابك قرآن الكريم كطريقة ديشا الحديث ملك للغاية إلى المسيك كتابك قرآن الكريم كأمرك الله قصنه سنة النبي الله محمد وشيحين لا راعوا ما كان الحديث لهلية لكن ملك الله الحديث كتب عنه وخيفين ما زمن لهلية وين نبي الله محمد وحالوية فاستمسك بالذي يوحي إليه إنك على صراط مستقيم وهذا كان لإذن كنت أدجي كتاب كتاب ينزل الله عن الجن مبارك وخير بدل فاتبعوه كارا واتقوا ربكم ربك كفق لعلكم ترحمون في الليل إن كنا حديثكم مرك كتابك محل سجيه أنزلنا الكتاب أن تقولوا لله تقولوا سيا إذا ردهن إنما أنزل الكتاب كتابا لسجيه على طائفتين اللي وقلوا من قبلنا أن نجنبوه الرئيسي وإن كنا أنه نوحان النهي إن حال يسار يكون نوحان النهي لغافلين كبه المانسل عن دراستهم دراسة دولة لما كانت الدكتة قاعد بحين أيام ما بقرنا إن اللغة ما بقرنا إن ما بفهم إن نبع سيا إذا سلاه دي أول بواحد إيرا هذا هذه أنا قلنا لك سوى تجيه أنا قا خفي عنا لها مرك كتاب كمحالي لك سوى تجيه سيدا مضمطنية أغادقان ألا هرشيك مضمطنية أغادقان يهودي أن صار لك سوى تجيه كتاب هذين لك سوى تجيه لها أنا قد وقع علم أن لك سوى تجيه سيدا مدين هو يبزار كورد المسا وعلى قصار أنزل الكتاب كتاب كيبا تجيه أن تقولوا لألا تقولوا سيدا ربهم إنما أنزل الكتاب كتاب فألا تجيه على طائفتين اللي وقلوا من قبلنا نقول شيء ده نقوله، ويهودي نصار بكتاب كنوعه رئي،
وإن كنا وإن حالي ثاني كنا أنا وحانهن عن دراستهم دراسين تود الغافلين قوال الماثن وصل لي يضبا دكتك يوحى الشيء يرمان قانو وان كده قلانه أو تقول أما سيئي دانوتهم لو أن أنه ينزل علينا هدين لقوشو تجين لها دوشا يضع الكتاب وكتاب لكنا وحانو أهالله أهداف وحانو بدل منهم على بداخل على هذه أن الكتاب لا يكين لها إلا نفقه دي مقرنين إلا غضو دي مقرنين وما فهمين سيدا يدا من الزد إسكاها المان بدن وغافلين عن ناي مركزي إذا عروضهن حبينا الوسوة تجين لها على كانوا بدنا لها معنى هو حوالي فضل جاءكم بيين وعطا نذيكي بالبطي ما يستطاع أن تقولوا سيدا إذا عروضهن لو أننا نزل علينا الكتاب كتاب هدينا الوسوة تجين لها لكنا وحالوا عن الأهداف وكانوا بدن من حضور الله يقول لي هذا الساتح إلى هذين فقد جاءكم هايين بجينة الحجعة من ربكم ربكم بجين كتن جهودا هانون يا ورحمة فأول مربسيين مركو إذن كتن مالي وحدين كتن من شبه ألو أبتس كمت وذن كتن ودقين على اللي نوصو صاري وقيامها حديث وحالهم مربسوا لها وكتاب ما نانيلي وحو حنو شيء جميل نبيل بيلا وابا كتن وذن رجع له مركا قفقرة كريم كاعدكي دوس فهمي وكل عمل فلي واي وعمر بسيئة له ارتسم كل ايه المسجد وقره وسمها السواء فقد جاءكم حيدين من البجينة الحجر من ربكم يهودا هنوني والرحمة فمن أظلم فمن أحد كيبا أظلم كان ظلم بدن أحدنا كما ظلم بدنه ممن أحد كذب بيني بآيات الله الله يديس بيني وآياته هم مجرائي أخذ تكبين بدن حقيقي وقتا فهو سردف كجيت لدي عنها عن الآيات سدف عنها عن الآيات كجيت يعني ولما ذكرت بعض حكومة سدف لها في علم عداء كذا سدف كجيت ذكى عنها ولكن لازم كلا قد قال أقوله سدف كجيت كذا يسوى عنها الله وحده يسنجي وأبا المرينين الذين هو يسكتون كجيت عن آياتنا آياتها هي سوء العذاب عذاب مسكي صحن بالوابا المرين آياتها القرآن الكريم سنة النبي الله محمد هي وعد إيش جدا كجيت ستسوء العذاب على بعض المريض وأول وين الله فضل إيش نبى لدنيا ولا ينوش هذا ولا ينوش هذا أو يداري قدر الله يقول بالله قبض بالي كراه وإن بدم بالله ينوش هذا سنجي وأبى المريض إن أبوا اللي جال الذي نقول يستفون كجيت سدعاتنا أيضا هي رسول العذاب عذاب في سخن محل أبوا أبى المريض العذاب السبب ما في سبب في كانوا هي يستفون قوة كجيت سدع عن القرآن الله سبحانه وتعالى.